نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، ولیوں کی زندگی ہے پسینہ حسین کا، ظلم و ستم کی موت ہے جینا حسین کا۔ کہہ دو یزیدیوں سے اب اپنے دن گنے، کہہ دو یزیدیوں۔ دعائے ظہور امام زمانہ، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہم وعلی آبائہم فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل النار ولیہم محافظ مقاعد ناصر حتی آؤت اس کے نہوں ارکتون و تمت فیہا طویل۔ یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ صلوات پڑھو آل محمد۔ فرش ادادی قبولیت واسطے بار دیگر صلوات۔ امام زمانہ دی آمد و سلامتی دے صلوات۔ نعرہ تکبیر، ماشاءاللہ جیو پہ سارے پر بھائی وطن علی، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام حق دے امام، یا علی ولی بولو حیدری یا علی علیہ السلام۔ عظمت سادات اکھی بند کر کے صلوات دی تلاوت۔ دعا ہے بارگاہ آل محمد، محمد و آل محمد والے پرسے توڑی جوٹیاں آزاداری ماتمداری قبول و مندوف۔ ماں حسین دی شالہ کہندہ موتاج نہ کر، امام حسین علیہ السلام دے آزادار جتھے رہن انشاءاللہ آبادی رہن، جو مومن بیمار ان مولوں نے صحت کاملہ عطا فرما، جنہیں بے اولاد ان مولوں نے زندگی علیہ پتر عطا فرما۔ امام زمانہ دا ظہور ہوئے سیدان دے بیٹھے آبادوں میں، بڑا اوکھا جہ دور ہے، بہت بڑی دعا ہے سارے امینہ کیا ہے۔ یہ دس دن عشرہ محرم الحرام خیر و عافیت دن آلے گزرے، ملک پاکستان ملا آبادی رکھے۔ کافی سارے نوجوانہ بزرگان نے میرے ذمہ دعا ملائیں، میرے مولا اسے ذکر دا واسطے ہر ادادار دی دعا مستجاب فرما۔ اجازت ہے جناب نوکری، کال انشاءاللہ پورے اگے تھے میرا ٹیم آئی مربانی نہ دی، وطن آئی گھر آئی تھے چلو انہا میری من لئیے، کوئی ہور ہویا تو انہوں کو نہ ہی من نہیں، چار تو پانچ ٹیم آئی میں کیونکہ اگر پہنچ نہ سکتا شاہ جیمنے، وہ بھائی جان دی منت کی تھی، جمان علی دی مربانی، سارے جتنے ہیں عراقین نے محبت کی تھی۔ کال تو ہوں پورے ترائے تو چار بجے میں پڑھ سا، ٹھیک ترائے بجے ٹائم یاد ہو گئے، پورے ترائے بجے۔ دوسری ایک گزارشی تو اڈے گئے تو اڈے بھرائیاں سارے میرے لگ دے بیٹھن بیچ بھائی، کال میں چلو آج تا میں ہونوں تجھوں چھٹی ہے شاہ جیمنے دی، کال میں کال پہلی میں شروع کر سا، اس لئے میں مجلس کال مقامہ نہ مہربانی کر کے میں نے تو لگن دے ہوئے
ਵੱਧ ਬਿਸਮਿਲਾ ਕਰਕੇ ਤੁਸੀਂ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਟਾਈਮ ਇਤਨਾ ਹੁੰਦਾ ਵੀ ਅਸਾਂ 130-140 ਦੀ ਸਪੀਡ 'ਤੇ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਈਆਂ ਦੇ ਹੀ ਹੱਥ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ। ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਨੌਕਰੀ ਸ਼ੁਰੂ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله ਹਮਾਉਨ ਰਹੀਮ ਅਤਰ ਕਰੋ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਦਰੂਦ ਦੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸਾਂ ਬਈ ਤੁਹਾਡੇ ਆਰਾਦਾਦਾਰ ਬਣ ਕੇ ਮੈਂ ਭੇਡ ਬਿਰਾਮਨ ਪੁਰ ਛੱਡਿਆ। ਸਿੱਖ ਦੀ ਤੁਰ ਗਈ ਅਲੀ ਦੀ ਧੀ, ਅੱਜ ਤੋਂ ਹੋ ਗਿਆ ਬਾਈ ਜਨ ਕੱਲ੍ਹ ਸਾਊਂਡ ਹੱਲ ਕਰਿਆ। ਭੇਡ ਬਿਰਾ ਦੇ ਦੁੱਖਾਂ ਦੀ ਲਿਖੀ ਬੈਠਾ ਹੈ ਸ਼ਾਇਦ ਕਿਤਾਬ ਹੈ। ਦੁੱਖ ਭੇਣ ਦੇ ਵੀਰ ਤੂੰ ਵੱਧ ਪੈਂਦੇ, ਜਦੋਂ ਲੱਗਦਾ ਹੈ ਕਰਨ ਹਿਸਾਬ ਏ। ਅਜੇ ਚਾਦਰ ਮੰਗਦੀ ਏ ਸੈਣ ਮੇਰੀ, ਮੈਨੂੰ ਆਉਂਦੇ ਅਕਸਰ ਖਾਬ ਏ, ਤੇ ਖਾਬ ਵਿੱਚ ਮੇਰੀ ਸੈਣ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਮਜ਼ਲੂਮਾ ਮੈਂ ਹਾਂ ਦੱਸ ਦੁਨੀਆ ਨੂੰ ਮੇਰਾ ਵੀਰ ਹੁਸੈਨ ਨਵਾ। ਪਹਿਲੀ ਮਜਲਿਸ ਏ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ, ਮੈਂ ਮੁਸੱਦਸ ਦੇ ਦੋ ਵੈਨ ਚੱਕਰਾਂ ਤਾਂ ਕਿ ਹਰ ਅੱਖ ਪੁਰਨਮ ਹੋ ਜਾਵੇ ਮੋਮਨ ਆਉਂਦੇ ਹੀ ਰੋਣ ਵਾਸਤੇ। ਮੁਹਰਮ ਜੀ ਕਰਾਂ
ना बिस्मिल्ला कर नवल बारा वाह भाई वाह बारा कोशिश कर साल बाद दिन आते मैं बिस्मिल्लाह करा आज थोड़े वास इतने शलाली दियां दादियां राधियों ने मैं सदके जाऊं उन याद शाकूं गुजारा वतन आगाज़ मजलिस रोना है बैठे हो गरीब अल्लाह जाने क्यों जे चाने जैन इंतजार हर कोई करेंदा है भाई साजिद खान आज पहली मुहर्रम आई कल चंद चढ़िया है जिमें जिमें चंद चढ़ता गया है मोमन काला लिबास पाउण लग गया है मुसलमान आदि शिया रोने चन्न वेख के मातम करे ने आज मैं दसावा जो चन्न वेख के रोंदे क्यों आए पर दपिया इस चन्न वेख शिमार ओ तमाचे मारे ते शबीर दी कम से नदीनू शाबाश रोल है जी करो आज तो कर सकता है ना आदपिया इस जान विच शिमार तमाचे मारे ते शबीर दी कम सिन थी को इस जान विच मैं बतूल की ते आया जलजला कबाना इस चन्न विच वैन बतूल किते आया जलजला कबार नबी जवान बैठो सर चलो औखी गल पर दपिया इस चन्न विच उम्मत ने सांग मारी विच करबल शकल नबी को इस चन विच पुत्र दी कबर बना के दिती हकल हुसैन अली अली यार कदी नहीं दादा बैठो नसीब वाला बंदा जो अगला साल हो सी रो पायो जिन्ना जिन्ना कुल मोबाइल न्याज हुसैन बंद करे आए एक वैन करना चाहना चन मैं भी वेख्या है तुसा ही वेख्यो सी बानिया ही वेख्या है हर कह चन वेख्या है अगर इजाजत देवा तो एक मस्तूर किवें वेख्या है पर दपिया अकबर दी जानदा ओ चन चढ़दा डिठा वतनू ते सुबराए
او میں صدقے وچ او تیرا وعدہ نیڑے آ گیا ہے پئی آنکھیں شکل زہرا زہرا دیاں بتول دیاں راضی پہنچے پے آباد شادرو علی دیاں دیاں راضی ہونے ماں حسین دی تہاڈے پرسے قبول فرماوے سبحان اللہ کیا روحانیت ہے مظلوم دی پھولی غریب ہی ایڈا حسین مت سمجھ جو حسین کربلا غریب ہویا ہے قرآن دی قسم اس ویلے غریب ہویا جدہ بھیڑ محمل تے سوار ہویا گنٹے شبیر کچاویری کھڑے کمبھیر کوادا گل میں دے قتل دے موک میں دی تیرا قدم نہ باہر میں صدقے بنا کیا بات ہے جی کرا زندگی بولا تیری پریشانی دور کرے بہن جیو پہے آباد و شاد رو ہاں جو صاف کر کے میں نوکر ہوں میں لاکھ فری میں تو بڑے امن نال تو بڑے سکون نال پرسا سکون ران نہ جے دیتا ہے عمر گنٹے شبیر کچاوے دی کھڑے کے بھین کمادہ سیدہ در گال میں دے قتل تے مکویں دی تیرا قدم نہ باہر شاباش سیدہ در تصویر ہے درد جگر کم کھاندہ سیدہ دا کیویں ٹرسیں سوڑیاں گلیاں ویچ تے کٹرن دا ڈانی صدقے صدقے دا جو صاف کر کے صلوات علیہ تے پڑھو سبحان باواز بلند صلوات پڑھو انہاں کر بس ایک قصیدہ میرا دل ہے جو میں لمبا مصحف پڑھا مقصد ہے مصحب فضائل جیٹے ہوئے ماں حسین دی اس ویلے راضی ہوں دی جدہ مومن رون دے مقصد یہ ہے مظلوم دی پھوڑی تے آکے رونا بہت بڑی عبادت ہے نے تو ساں ہون آئے ہو میرے ایمان نے ماما دیاں راتی دیاں سیدہ دا گال قتل میں لے دے او مکبہ دی تیرا قدم نہ باہر میں صدقے بنا ازادات جو ہوئے مومن دل اچھ قبر حسین آدھا پیائی اس چانویج شمار تماچے مارے شبیر دی کام سندھی کون اس چانویچ میں بطول کی تے آیا زلزلہ کبر شبیر دی
بھائی مختار تساں رو پے ہو، سارے مومن روندے پے، ہر بندہ روندا پے، بند میں یاد آ گیا، اگر یاد آ تو سنائی ون۔ اٹھاوی اٹھاوی رجب نو پیو اکبر دے کیتی بھین دے نال سلائے، سیدہ دا بہو اکھی دی تے بن گئی اے دے مشورہ آن دی۔ مشورہ ویکھنا بھین تے پھرا آدھا پیا مان دی آکھیا، او میں آد دیسا میرا ویر نہ توں گھبرائے، بیراد پاسے دے کیا دیے جے پتر وی دتیاں، دین نہ بچیا دے سما دی پاک، آواز دیے توں کربلا کس منے برکا جانے۔ بہت مہربان، زندگیوں نے روحانیت یہ خدا گواہ ہے۔ میرا دل کردہ جمع قصیدہ پڑھا تو سر رون دے ہو، زندگی دراز ہوئی، میں پڑھ سا انشاءاللہ پورا تفصیل نال۔ میری ماما بھینے ہی پردے چاہیں ہوئی ہیں، جدہ نانے دی قبر تے آئیے بینڈ کر چھوڑو ساجد خان، انشاءاللہ ان میں بد پڑھ، نانے دی قبر تے آئیے تے جھن پئی آدھی اٹھی جاگ، نبیاں دا سردار دھیاں ٹریاں میں نہیں، نانا تیرا سلام کرن آئیے، آواز آئیے نانا جنگلاں دے سفر سہراواں دے سفر، نانا تیری منت کرن آئیے، آواز آئیے دھی کیا دیے بی بی دی آئیے نانا، بدے ہوئے رام ٹرے آوے نہ آوے تیری مرضی، دو محرم نو کربلا دے میدان ساڈے خیمے لگے نہ آوے نہ آوے تیری مرضی، ستویں نو پانی بند ہوے آوے نہ آوے تیری مرضی، داویں نو اکبر آزان دے وے آوے نہ آوے تیری مرضی۔ نبی فرمائیں نے میری دھی میں کیڑے ویلے آواں، بی بی آدیا جڈانڈی داویں دا ہوئی اوپر پوے ویر حسین دے نال نانا اکبر دی میت، جد سینہ ڈبدا ماتم نہ کرے آخ نہ ہائے حسین جی کا زندگی ہو گئی تھوڑے ہائے تو بیٹھا کریں گے۔ میں نے ویر حسین دے نال نانا اکبر دی میت، سن سو او سیدہ سر چویا ہے، بی بی دی بی نال حسین دے مقتل وچوں اصغر دی قبر بناویں، او شیاں سنیاں ماتم کیتا اس رو رو کے دی وقت ڈیگر ویلے، مسلمانا توں میری چادر آنا آدھی رہی ہے، اس ویلے ضرور آویں جد میرا کھانا نہ دھیاں لٹیاں گئیں، آباد و شاد زندگی درازوں نے ہندو صاف کر کے صلوات محمد والے۔ حسین جیسا نواب کوئی نہیں، ہم تو سب ٹائم ضائع نہ کرو، آواز انشاءاللہ فٹ ہو، حسین جیسا نواب کوئی نہیں، اندے محب تھے عذاب کوئی نہیں، حسین جیسا بسم اللہ کرنا بابا جی ہتھے آوانی فرانٹ پہ اے ہتھے سکون آرام نہ، حسین جیسا نواب کوئی نہیں، اندے محب تھے عذاب کوئی نہیں،
حسین جیندہ عظیم پترے امات پیودہ جواب کوئی نہیں. آؤ بھائی غمِ حسین نصیب شالہ جین دے رہو تے بس دے رہو. اسا سید بھائی توڑے ممنون نا شکریہ ادا کریں نیا جو بھین بھراما دے ذکر چاندے ہو اس داجر دے منہ ماں حسین سادی کیا اوقات ہے اسا کب کی نہیں بھائی جائیں جو کچھ ہے نال محمد دی وجہ تو سب کچھ کائنات چمک دمک سب کچھ نا دی وجہ تو ہے. زمانے سارے تے دید ماری سمجھ آ رہی ہوں آواز دی تو سمجھ آتی پی نہیں چاہتی میں تا اس وقت پیچھے ہو گیا. زمانے سارے تدید ماری زمانے دے دل دا چین ہکے زمانے دے دل دا چین ہکے کمال کل کٹھے تھی کیا دن کمال دا زیب و زین ہکے شہرہ دا خدا بھی بن گئے نبی بھی بن گئے ولی بھی بن گئے وسیع بھی بن گئے نہ کوئی بنیا نہ کوئی بنسی حشر دے دی تائی حسین ہے. میں بسم اللہ کراں بڑے مقدرار لوگ ہو بڑے خوش نصیب لوگ ہو خدا گواہے جنہوں آل محمد دا ذکر نصیب ہو ساڈے نال تقابل ہی نہ کی تکار تو تعالی محمد دی گل پہ کریں نا تو ساڑھے جی ہیں ہی نا اور جنہ دے دل محمد و آل محمد دی مودت ہو بے محبت نہیں مودت انہ دا کیا مقام ہو سی اجازت ہوئے تو میں تواڑے ماحول دا قصیدہ سنا اے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین نصیب ہوں مجھ پہ ہر بندہ اتھے آ نہیں سکتا ہر بندہ بول نہیں سکتا میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے میں خوش نصیب ہوں مجھ پہ کیوں چنگے ہیں میں خوش نصیب ہوں مجھ پہ کرم حسین کا ہے عطا کیا ہوا سارا کرم حسین کا بول لگا عطا کیا ہوا سارا بھرم حسین کا ہے عطا کیا ہوا سارا بھرم حسین کا ہے تین کیا پتا جو حسین کیڑا بڑا کریں آتک رساواں زمین آسمان چند ستارے سورج سورج دی روشنی اے شواواں اے پھول تقسیم کرنا اللہ اے پھول دی خوشبو کتھوں آ رہی پیدا کرن والا کون ہے خالق کے کائنات نے حسین بادشاہ جڑے اختیارات دیتے نو بیان پکڑے نہ ہاں بھائی اے بولے کے دہر سے یا علی ہاں بھائی یہ بولے کہ دہن سے ادائے لیتے ہیں یہ بولے
حبیب نقش قدم حسین کا ہے سر چویا بھائی چاچا جی شیر سناون لگا تو تہاڈی تھکاوٹ میں لا چھڑ ایڈی وڈی گال زندگی ہر کہنو پیاری اے جڑی جان ہے نا ہر کہنو پیاری قیمتی ہے میں ممبر تے کھڑو کے تہاڈی طرفوں تہاڈا وکیل بن کے زمانے دے سامنے چاہنا سانو اے زندگی دی پرواہ کوئی نہیں اس جان دی پرواہ کوئی نہیں تو جڑیاں کوششاں کر لے پوچھ سیدہ دا وجہ کیا ہے ممبر تے کھڑو کے آزادار بن کے میں سے دیونا چاہنا ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے جائے کیا بات ہے لبیک یا حسین آج بھی بہت بڑا حملہ ہویا ٹی وی تے بھی آیا ڈرنا سکے اے موت ہے علی علیہ السلام واسطے سان جڑی موت آندی اے ملاقات علی علیہ السلام دا بہانہ ہے مردین علی دے دشمن مردین دے پینجی میں بے دے پہ سان تے تکلیف ہی کوئی نہیں اگے تے ہائی وے چلو مولا سن تلوار اپنی سونی مرے سن ہن مولا نوں تلوار چاڑن دی لوڑ ہی کوئی سر چویا بھائی جڑے پچھلے بچ گئے انہاں رگڑی اساں وڈا شیر حملہ ہویا اج بڑا وڈا بڑا بچت ہو گئی اللہ کیتا ہے وینا نے پنڈی وی تے چکری وی دو چار جائیں انہاں دسیاں ات ہر جا تے ہونا ہے پریشانی دی گل نہیں ذکر حسین انج ودا وین تلے نہیں آ سکدا وجہ کیا ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے ہزار واری آکھاں حسین دا واسطہ نے جڑی آخری سطر ہے توجہ نہ سننی ہاتھ کھول کے سننا ہاں بھائی اگر یہ جان بھی جاتے ہیں تو چلے ذکر نصیب
بہت مہربانی او تیری جرات ہی نہیں حسین بادشاہ دا نام تو مٹاویں بڑے بڑے اوکھے دور آئے امیہ دا دور عباسی دا دور آل سعود اے جڑے ہن موجودہ حکمران ہیں یہ سب تو بڑا دشمن نے آل محمد ہیں مولا تو لے ونجے وینا تو ہوندا ساری مجبوری ہے انہاں کنجرا دے رہنا بڑا اوکھا ہے جس ویندا ہے نا کوئی حسین دا نام ہوئے علی دا نام ہوئے اسے ویلے چاہ کہہ دین بدعت شرک مگر سامنا چاہنا انہاں دی جرت نہیں طاقت نہیں جو نام حسین مٹا دے میں جد توحید تے سان دا نام حسین ممبر تے کھڑو کے دشمن دی آکھے چک پا کے زمانے دساونا چاہنا جو حسین مٹ نہیں سکدا ختم نہیں ہو سکدا وجہ کیا ہاں بھائی خدا ہے زندہ جہاں میں حسین ہے جب تک بول دے یار سونے لگ دیو پاڑیاں جن کے دراز ہوئے جی میں قرآن انہ تو جدا نہیں تھا یہ قرآن تو جدا نہیں جو خدا حسین تو جدا نہیں جو حسین خدا وجہ دا سامنا چاہنا ہاں بھائی خدا ہے زیدہ جہانے حسین ہے جب تک ہے خدا ہے زیدہ جہانے حسین ہے جب تک ہے گزر گئی گو صدیاں تک یزیدیوں کے سروں پر قدم حسین شاباش بہت زندگیوں نے قصیدہ کو پسند آیا یہ کوئی نہیں دیکھو نا میرا قرآن دی قسم وطن ہے میرا گھر ہے میں کتنے ایک تہاڈا شکریہ دا اتنی محبت دیندے ہو اتنا پیار کردے ہو ماں حسین دی اس تو زیادہ تہاڈا بخت لاوے علاقے چ ساری میں مجھ پڑھدا پیا بھیرے وچ بھی تے نال چوکی باغٹ اتھے جلال پور گھر ہے یہ بڑا اوکھا کام ہوندا ہے زندگی اندر آ دو نے اے بھینڈ بیراواں دی کرم نواز دی ہے میرا کمال نہیں کوئی بندہ ثابت نہیں کر سکتا اساں تے پورا من جے لوگ ہیں اللہ گواہ ہے نہ کہن چھڑیندے ہیں نہ سان کوئی لوڑ ہے پاکاں دا ذکر اساں او کرنے ایجنسیاں دے لوگ سن دے پین ویڈیو ہو رہی ٹیپاں ہو رہی ہیں ممبر تے کھڑو کے چیلنج نال پیا دا کوئی بندہ بھائی جان چاچا جی ثابت نہیں کر سکتا جو کسی شیعہ نے خود کا حملہ کیا جنت دے لالچ واسطے جنت ہی ہو جتھے اسائے بیٹھے اس تو وڈی جنت کوئی نہیں سر چویا ہے مگر میں پیغام دینا چاہنا میسج دینا چاہنا بابا جی زندگی درازوں نے جڑے لوگ حملے کریں دے پائیں پشاور والا واقعہ معصوم بچے چھوٹے چھوٹے بچے مارے نے ایک سیدادی بھی ماری ہیں مگر کیونکہ میں دسے آئے یہ ہر دورے چل دارا بنائے ذکر حسین نے دی قیمت ادا کرنی پوسی لکھیا ہے میرے آل دشمن للکار کے ذریت عمران ممبر تے پیا دئی شکار پہ میں پشاو ہے میں تو ملے دار ستم ہے شکار پہ میں پشاو ہے میں تو ملے علم حسین بہت مہربانی
زندگیاں دراز ہونے، روزانہ ہی حاضری ہونی، روزانہ رونا ہے، ساری زندگی رسائیں اینج ٹورے نانے دی امت محمد دیاں دیاں جو قبرہ بیچی بیچے ہیں صبح شام ویلدی علی علی تو پکال دوستا دکھا دی دوا سدکے صبح شام ویلدی علی علی تو پکال دوستا ساڑی عبادت ہے وہ بھی رونا گھر وچ پھوڑ چا وچا زہرا دی دعا مل ویسیا زینب دے ویر دے گھر وچ پھوڑ چا وچا زہرا دی دعا مل ویسیا زینب دے ویر دے گھر وچ پھوڑ چا ہمراز امام براواں دی آکھ دامن پکڑ براں دا کیویں وچ دربار دے ٹور ڈیواں تے کو تنہا پیو سو آج تبستی پئی گئی دربار دے ٹور ڈیواں تے کو تنہا پیو سبرا سادا سچ بیبیاں دی کیڑی امت تے میں اتبار کراں جڑے کھا گئے حق زہرا مردیاں توڑی ریا ہاتھ پاسے تے میری زخمی زندگی ہونے بی بی جادی ہے کیڑی امت تے میں اتبار کر جڑے کھا گئے حق زہرا دا کیوں جو مردیاں تھوڑی ریا ہاتھ پاسے تے میری زخمی بادا میں پہلے دسیا بندہ انجے نہیں روندا یہ کوئی ساڑی نمائش ہے ساڑی کوئی بناوٹ ہے سنت دکھا گئے علی دی گدیا کدا نہ ٹری ہوا وطن تو سن 60 ہجری 28 رجب پیشی تے دیگر دی نماز نانے دی مسجد زندگی دی آخری با جماعت پڑھا بیٹھا کیا بات ہے یار قدیمی ادادار بیٹھے میرے وطن آلے ہوں سرگو دے آلے ہوں جیڑی جماعت حسین نصیب ہوئیے یہ ہو جائیں دے نانے نو نہیں ملی نہیں دے بابے نصیب ہوئیے پوچھو کیویں پہلی قطار آئی پھراواں دی دوئی قطار آئی پتراں دی تی قطار آئی بھنے جے بھتیجے آج ہاشمی آج اکبر دا بابا وستا پہ ہے
مسجد نبی تو ست گیا بھائی جان آج ہی بیٹھے سارے ہوں تو وہ تو پرانا تو ریا نہیں ہر شے انہیں گرا دیتی مسجد نبی دے نال امام حسین علیہ السلام دا گھر ہے ادو شبیر ہاتھ دراز کیتے دعا دے نماز مکا کے بین تلیاں ٹیک کے اٹھی تے رو رو کیا دیے شالا وطن نصیب ہوئی اکبر دا بابا بھین پہ دعا منگی دی شالا کہیں دی نظر نہ لگی شالا انجے جماعتا کریں در ہمیں نماز مکی سپاہی آئیں جنا کے سلام کیتا مولا سلام امام جواب دیتا ہے کیوں کہ مولا ولید بھیجیا ہے دربار سڈیس وہ آدھا میرے نال ایک بڑی دربار چاہو میں تیرے نال گلاں کرنی ہے سرکار فرمایا ٹور ونجو میں ضرور آساں آدن مولا پیغام ہور بھی ہے ولید آدھا تساں کلے آونا ہے تواڈے نال کوئی بھرا سنگتی ساتھی سجن بھرا نوکر کوئی نال نہ ہوئے امام دیا ونجو ٹور ونجو ولید نو آخ میرے نال بھرا نہ ہو سن میرے نال رشتہ دار نہ ہو سن جدا تیری کچہری چ میں آساں میں کلا آساں اچھا اے جواب لے کے واپس ٹورن گلی دا موڑ بلدے پے حسین زہرا دے چانو ہاشمی ستارے ویڑ گئے کیا بات ہے مولا کیویں آکھیا نے جو میں دربار چ ویساں کلا دشمنے سمجھے جو حسین دریا کوئی نہیں سارے کول نہیں بھی پوچھ دے سرکار فرمائیں پوچھا تاہا جو میں آوان والے وقت کو نہ جان دوں میں ہاں امام تے کائنات دا وارث ہاں یا میں کو کہیں دا ڈر ہوئے جیڑی گل دا ڈر رکھنا چاہیے دو میں کو آج نہیں میں اچھی آواز نال پیا دا کائنات جمع ہو جائے میرے سر دی خاطر یہ بزرگاں دی ذاکری اور تاریخ ہے پوری کائنات جمع ہو جائے میرے سر دے واسطے میرے سر دا والدہ نقصان کوئی نہیں کر سکتا جدہ اون دیتے میں دی مرضی تی رضا حکمان ویسی میں سار رکھ سا چاہ بات میں آپ نہیں چاہونا بھاوے قاتل چاہ لوے بات جہاں دی مرضی ہوئے اٹھا لوے اے سارے چپ کر گئے ہیں سار جھکائی کھڑے ہیں انہوں نے ایک علیحدہ ونج کھڑا ہے سمجھ گئے عباس امام تو نہیں ڈٹھا پوری جماعت کیا تھا گھبراون دی کیڑی لوڑ تساں سارے نالو ایک گل ہے میں ایک کواں اے آکھن چا جو غازی لڑن دی اجازت ہے کہ یہ سمجھیں دیو میں میں والا سا غازی ادا میں اس ویلے ول سا جدا کائنات چا میرے سردار دا دشمن کوئی نہ رہ سا امام دی آوان دی عباس او سرگو دے آلے لفظ عباس آیا جن مک گئی تیری وفات و صدقے روندہ کھڑے سار جھکائی ہے جی مولا سیدیان یہ توں دا پیغام نہیں سنیا غازی توں نہیں نال بننا مولا کیوں میں جو اندھے نال وعدہ کیتا ہے تیرے دربار چھ میں کچہری چھ کلا آسان میرے نال کوئی بھرا نال نہ ہو سی رشتہ دار نال نہ ہو سی سجن ساتھی کوئی نہ ہو سی ام البنین دے بچڑے قدمہ دے ہاتھ لائے آدھا مولا میں نال اس واسطے نال ٹرنا ولید بھراما دا اٹھ کٹ چھوڑیا اتنے ساکھے جو نوکر بھی نال نہ ہو میں تا تیرے نوکر ہاں مولا میں کوئی تیرے بھرا ہاں میں بسم اللہ کر ہاں نوکر تابدار سیدی آنی یہ کھیر پلاون علی دے سبق ان زمانہ جاندہ ہے جو تو علی دا پوتریں مگر غازی آج میرا بھی دل ہے تو نہ آئیں سرکار عباس کو اپنے نصیب تے غصہ آئے روندے آئیں اپنے گھر آئیں کمرے چاہیں پتر نو چاہیا نے پانچ سال دے پتر نو چاہ کے نا سینے تے لٹایا جتنا پتر نال پیار کریں دے نا اکھاں وس دیاں شاباش
سمجھاؤں دی لوڑ کو نہیں جان پرانے دادا اکھاں وسدیاں جناب عباس پتر نال پیار پہ کرین انہوں کہ عجیب انداز دے نال ویر اجڑی دا تیار ہو کے اپنے حجرے تو باہر آئے یا وہ بھین دی دید پہ یہ جڑی چہرہ ویک کے سنجان میں دی آئی آج خیر ہے آج خیر کوئی نہیں بھرا دا مرجھایا ہوا چہرہ ڈٹھس میری شین ابالے قدم چاہے اللہ جانے آج ابالے ٹورن دی ڈا کیویں آئی اس بھرا نو حویلی دے دروازے تک نہیں سمجھن دی داما نے چھت پایا سی ہوں نگاہ میرے پاس امام پیچھے مڑ کے دیکھیں تو بھین آئی کھڑی تھوڑے تو سوال ہے جتنے آئے بیٹھے ہو جا کو بلایا بنجے جا کو سڈیا بنجے بھائی مختار جا دا دامن پکڑیا بنجے بھائی ساجد دیکھیں دا تو اسی دیر ہوں بولو مگر سرگو دیا لے ہوں زہرا دی دید عجیب انداز دامن برا دا پکڑی کھڑی ہے دید عباس دے دروازے تے لائی کھڑی میں صدقے آئے تو کر سکتے ہو نا یار اس پورے مندر نو ویکھیا جناب لبابا جان دے انس زکیہ خاتون فضل دی ماں میری شین برداشت نہیں کر سکی دوڑی ابالے قدم چائے اندر داخل ہوئیے ڈٹھے سرکار عباس پتر نال پیار پہ کرے بولی نہیں چپ کر کے مٹی تے بہ گئی ہے پانچ سال دے علی دے پوترے ماں نو روندا ڈٹھا تے ماں کول نس پوچھا جو اماں روندی کیوں پئی ہیں پیو دی داڑھی تے بو سڈے کے تے بابا کیا میریاں رگاں چ علی دا خون کوئی نہیں کیوں فضل کیا بنیا بابا ویکھ نہ چٹا ڈیے تے میری ماں مٹی تے بیٹھی او جوانو بزرگوں جناب عباس کو پتر نال پیار بھر گئے اکل ماری گئے فضل دی ماں میرے جینیاں مٹی تے ہاتھ بن کے دی میرے سردار دعا منگیا انشاءاللہ میں مر بنا موت دی دو ہاں بی بی دی آواز دی میرے سردار تینو پتر نال پیار یادن بار دیکھ تا صحیح زمانہ اجڑدا کیویں تیرے اتے تیری بھین کو ایڈے مانن دامن بھرا دا پکڑی کھڑی ہے دید تیرے دروازے تے لائی کھڑی ہے جناب عباس کو یقین ہو گئے میری زمانہ تو ویسی ابالے قدم چائن جدہ میں سرکار وفا اپنے شاگردن سجنہ ہو گیا ساڑھ نائن مرین دے عقل نائن مرین دے ابالا قدم زمین تے رکھے نا زمین حل میں دیئے ان میں ویدہ کیڑا مومن ہے جڑا ہائے نہیں کریں تا ایو وجہ ہے ام البنین دے بچے دے پہلا قدم رکھے نا زمین تے مدینہ دی نگری حلی پنجی ہاشمیاں دیا تلوارا دیا لشکائیں زارا دی دھی کہیں دی تلوار دو دیکھ کے خوش نہیں ہوئے پیو دی شکل علی پھرات دید پیسنا حسین ددامن چھوڑ کیا دیئے ہون وینہ تبان جی او آگیا جڑا نالو میں میری خیت تک جی شاباش زندگی بنو عباس اے میں کو نہیں آکھے جو دامن چھوڑ دے تیری اتھے تیری بھین کو ایڈے مان ایڈے نازن میں جی تن چاہ کے نہیں پالیا ہن میں نو یقین ہے امید ہے جو میرا بھرا خیریت نال ورسی مگر اس عباس میں بھین ہو کے تیری منت پہ کرنی ہے وسیں نہیں اے بھی وہ شہر جتھو میں برا دے جنازے جو تیر چھکیں دی رہی اے وہ شہر ہے جتھے ساری ماں خالی بل کے آئی ہے قدمہ تے اطلاع کیا دے سین حکم بی بی دی آنی غازی ایک واری میرے دیکھ عباس ڈٹھا نہیں میری سین دی آنی غازی ایک واری حسین دے پاس سے ویک عباس ڈٹھا ہے بی بی دی حسین دوا سن میرا لکھا ہے بی بی دی آنی عباس سات تو لائے کے پیرا تا ہی دیکھ بے داغ ڈینڈی پہنگا صدقے بننا بے داغ کیا بات ہے یار پڑی بے داغ انسان
بےداغ ڈیندی پیاں بےداغ گھنساں میری سینڈی آوانی میری ماں دی چھیکڑی امانت قدم تے ہتھ لا کے دسیں جویں حکم کرے سوئی میں عمل ہوسی مگر ماں دی قبر والے پاسے منہ کر کے میرے نال ایک وعدہ کر بی بی اتے کیڑا وعدہ میری سین دی آوان دی دسا غادی دی آوان دی سین ہور کچھ نہ منگدا میرے نال ایو وعدہ کرو ہر میدان چ ایویں آکسو میں صدقے بنا آزاد پیو وت پابندیوں سین بی بی اتے ٹر ونج حسین انہیں سارے نال لے کے ونج میں تاں مطمئن حسین آشمین اللہ کی تر پہ ولید دی کچہری کو لائن غریب دے قدم رکن فرمایا عباس جی مولا تو ہے میری فوج دا جرنیل غازی یہ تیرے سارے شاگردن عباس ہونی تھا ہی رکو میں جو میں ان دن الوعدہ کیتا ہے جو تیری کچہری تیرے دربار چ میں کلا سوں سرکار عباس دے کے فرمائیں مولا جی میں حکم سرکار فرمائیں عباس جدہ میرے تے اوکھی بنی نہ میں ساڑھ مرے ساں بات دیر نہ لان غازی دیا وانی مولا تا میں تے اسے گال دا منتظر ہم او کٹا ویلا آسی جدہ تو سمین ساڑھ مرے ساں سارے آشمی بار کھڑ گئے اکبر دا بابا اندر داخل ہوئے کرسی دیتی گئے ولید نال خط دیتا غریب خط دی تحریر پڑھی سرکار فرمایا میں نے ویڈا سال لوگ کعبے نے جھک دیں یا کعبہ لوگوں نے جھک دے آدھا مولا لوگ کعبے نے جھک دیں سید آدھا بس سار چاہ میں رو دیکھ میں کون ہاں اسا کعبے آلے میں بطول دا پترا میں علی دا پترا ایک کمینہ دیکھ کیا دا میں جاندہ ہاں تو ہے صبر دا خالق تیکوہ دن لوگ خلیلے مجبوراں وقت دے حاکم دی ہون دی لازمی کرن تحمیلے اے کمینہ دا وہ بیعت چکار جیڑی پیو نہ یکی تھی اینی شام دے لوگ رزیلے متاں بیعت دے بدلے تورنی پوی ماں آن دی نانو میلے میں صدقے بنیاں اللہ جانے کیڑے پاسے توڑے خیالیں قرآن دی قسمیں لکھوری اکھاں متا بیعت دے بدلے ٹورنی پوی ماں آن دی نو نو میلے جدہ حرام دادے گل کی تیئے نا متا بھینڈ رول ونجی اکبر دے باب جگر تے ہاتھ رکھے زمین تے بیٹھے اندی آکھی چک پاک فرمینن ہزیان تے فدق دے مسئلے دا آج لکھ دا ہاں انجام آج لکھ دا ہاں عنوان تے فاسق دی بیعت حرام سیدہ دا اجا وسط دے آئیں اجا وسدے آئیں دربار دے وچ میری بھین دا چاہ نہیں نام ہے متا غازی آن کے دس چھوڑی کیویں زینب ونجنا ہے شام میں بسم اللہ کروں ترے گھنٹے لگے بھین در تے کھڑی امام وعدہ کیتا میں ٹر ویسا ولی دادا مولا آج جالی رات سیدہ دے لازہ دیر کھڑ مجھنا میری بھین درد کھڑی ہے میں بھیرا بھین نال سلا کیتی ہوں اکبر دے بابے ٹوران دے ارادہ کیتا ایدی کچاری مروان بیٹھا آئی آنکھو بے شمار اے کمینہ دے کیا دے ولید بات ویلات ناسیا حسین دے سار کلم کار سرگو دے آلوں تو سا چھڑی آئے کی دیئے غریب زمین تجنے ہیں سیدی آم یہ کمینہ منو کلا سمجھے امام دواز بلند ہویا ہے غازی تکبیر بلند کی دیئے باسی میں آیا ہے جمیں بکھا شیر شکار دوان لائے پہلے پہلے امام دے قدمت اتلا ایس رو رو کے دکھڑا ہے تیکوں واسطہ مادی او چادر دا احسان عباس تلائے جیسار تیرے دا او نا چاہیا
کیا بات ہے نوکر تابعدار میں کلو ملعون وکھائے غازی ادا ایک لاوے تائیں مینو اذن تدے دیوا میں حکم سمجھائے رو رو کدا تیری چپ دے وچ اگے ویر حسن گئی کفن گلابی فا زندگیوں عباس قدمت ہاتھ رہندا ہے آدھا بھیند برکے دواستا ہی مادی چادر دواستا ہی میں نے اجازت دے او کیڑا کمینہ ہے حسین بھرانو ہان نال آیا اللہ گواہ ہے حسین دی اکھاں وسیاں حسین بھرادا منہ چومے آئے رو رو کیا دے کھڑے ن پردیسی کہہ کوں او کچھ نہیں آتے نہ جوش عباس بکھائے ٹور نال میں دے دروازے تے رہا دے دی ایان دی رو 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 ترائے گھنٹے لگے میرا واللہ میرے حال ویکھنا ہے گوہاں تو تاں میں سمجھ نہیں لگ دی بین امیں دارت کھڑی بی بی آدھی ہے کیوں روندہ بتا سیدہ دا بین میں نانے دی امت ہوں ران نہیں دے میں آج تو رو بجنا بی بی دی آوان دی اکلہ ٹر سے سیدہ دا نہیں میرا غازی نال ہو سی چھڑا غازی نہیں اکبر نال قاسم نال میرے بھنے جے نال میرے بھتی جے نال بی بی دی آوان دی حسین مردہ دا سفر ہو سی سیدہ دا تیرے کل چھپے دا نہیں تیریاں بھر جائیاں میں نال بی بی آدھی آر کہے کو گھن میں دے میں تیری کچھ نہ لگ دی سیدہ دا دین واسطے وطن پہ چھوڑے نا جتنے تہی تنوار اس اجازت نہ دے بے میں ایک قدم ہی نہ ٹور سکتا بی بی آدھی ایک قیامت تہی نولے آ میں کھڑی رہا اور تو تیاری پہ کریں لائیں بین تے اتنی منت لا جتنے تائی میں ناول دی تو ہی تائی کھڑا رہا آواز اندھی اگے میں کھڑیاں ہون تو کھڑو نالے میں کو دعا کر میں کو چاچے جائے زیادہ چلے بین ٹر دی وین دی بیرا کان دوڑے دکھڑا ہے اکھاں وست دیا دعائیں پیا منگ دا میں نے اللہ اے نال نہ ہوئے میرا مشن پورا نہیں ایک چاچے جائے اجازہ چڑے وے بزرگان لکھو یا باند بابا سید خادم حسین شاہ اٹھتی گا لے کیسے ذاکرہ ہیں سلطان و ذاکرین او فرمین انہیں ہم ان میری سائن جناب عبداللہ دے کمرے چاہیے جناب عبداللہ کو بخار اکھی بننا ہے حیاتی ملکہ جگہ اور مناسب نہیں سمجھا مٹی تے بہ گئی دیا ماں کو ڈٹھا ہے ماں کو انہیں نے پوچھے جو عمر ہوں دی کیوں پہیں پیو دے شرانیوں واللائیں داڑی تے بہت سرے کے دن بابا بے شک تو عرب دا وڈا رئی سے گٹ رئی دی دی ساڑی ماں بھی نہیں ہوں دے پے کے بھی بس دے پائیں اللہ جانے کی ہو جے اڈوکے تیری منجی دا بابا ناپ کے رو دی بیٹھے جنابِ عبداللہ تڑپ کے اٹھین ڈٹھا نے زہرہ دی تھی رون دی بیٹھئے حکل ماری نے اے تسبیح پاک او ملکہ دی کیوں خاک ہوتے بہ گئی ہیں حیران ہمیں عباس دے جیندے کیوں نیر مہندی پہیئے علی دی دی تلیاں ٹیک اٹھئے چاچے جائے دے سامنے ماتم کی تیس رو رو کے دکھڑیے سامان بنی دے او وے کھائیں آیا دے بیڑے اپے کلو ماتم مادے پیوارو واری باندھ تھی دن
بڑی لمبی مجلس ہو گئی، اگا بھی ڈیوٹیاں دینی، مگر دو بہن کر چھوڑا اپنی ماوا تے بھینا دے حصے دا میں جڑیاں پردے چائیاں بیٹھی میری ماوا بھینا ہے تیاری نے متا حسین دی بھینا ہی بیٹھی سیدی آبادان دیا ضرور بینی ہے تیمیں نوان بی بی آدیا کیمیں منیا سیدی آبادان دیا معمل میں دے ہوئے مواری میں دے ہوئے نوکر میں دے ہوئے اٹھ میں دے ہوئے وان پیراوا کل پوچھا ون منجن دا خرچہ کتنا ہے ساونیا دا گلہ ہوندہ ہے دھارا دی دی تلیاں ٹیک اٹھی اکل مار گیا دیا چاچا جایا ایک اللہ انہوں نے اکھینیاں جنہ دے پیکے غریب ہوئے بی بی آدھیا میری قطار بھیراوا دی نالے میرا غادی نال میرا حسین شاباش رولے رولے دارا دیا دیا را دیا حوصلہ حوصلہ رولو دارا دیا دیا مکانا قبول کرنے حوصلے نال ایک وہن کرن دیویا میں ممبر چھوڑے دا پیان کافی ٹائم ہو گیا سیدی آنیا جاننا آخری وہن نے گالو کی جاننا سفر دا معاملہ نقدی گھنوان کہیں جات کہیں چیز دی کمی ہوئے میں عرب دا وڈا رئیسا ہر جات میری جاگی رائیں نوکر بھیج کے منگوا گنے بی بی دیا والی چاچے جایا جاگیرا نصیب ہونی میں نو گن کے دسا کیڑی کیڑی دیا سدا جاگیردار ہے تیرا کوئی پتھر دا دلے سیدہ دوردن منجے میری جاگیر مصر منجے میری جاگیر ایران منجے میری جاگیر عراق منجے میری جاگیر سیدہ دا قسمت شام گن منجے شام دا نام آیا ہے زہرا دی تھی ماتم گیر دے والا دیا کئی شامت جاگی رہی تا میں نو نویک لی لکھ دے امتا بنا وادا بعد میں نو شام مننا پمے شاباش علی دیا دیا رادیو نے جیو پہ سیدی آوان دیا کچھ نہ کچھ تا گھنوان آخری وین کچھ نہ کچھ گھنوان سفر دا معاملہ ہے میں جو وسط پہ ہوں اے میرا بھرے ہویا گھر موجود ہے جو کچھ چاہوڑے ہی چاہ گئے بی بی دیا وانیے ضرور چوئے نہ ہیں بات نال گواہ بھید سیدی آنگی گواہ وانی کیڑی لوڑ انہ دھیانو نال بھید اے میرے نال بنین دھیان تو اشارہ کی تنے دھیان نال ٹور پہیاں اے اولاد آلیوں دھیان آلیوں ساورے دے برطن سونے دے ہوئے غریب پیو دی دھی کو پیو دا مٹی دا پیالا بڑا پیارو دیا نٹھا ہے ماہوں جاتے آئیے جتے پیکا دار پی آئیے پہلے پہلے چادر چاہیے اکل مار کے دیا دعا کر آئے تواری نانی دی چادر لئی ویلی وقت پترے دے چولے چاہے سا شاباش شاباش آخری وین چاچے جائے دے سامنے آکھڑی متھے دے رکھ ہاتھ رکھے ایسا اولے لوانگی ہے چاچے جائے تیری بڑی مہربانی تیم ایک بھرا نال بنجن دیتا سیدہ دے کوئی احسان نہیں کیتا آج میں اپنا وعدہ پورا کیتا ہے بی بی آدھیے کیا باتا کہنے نال وعدہ کیتا ہے سیدی آوانی چاچے جائی جدہ تیرا تے میرا عقد ہویا آئی خطبے نکاح تو پہلے چاچے لی میں کوئی گلی جا تے گھن گیا آئی میرے گلچ بائی بائی آنے میں نواکھن عبداللہ بیا حق مار نامنگ دا زبانی وعدہ کر دے جدہ حسین وطن چھوڑے زینب نمی نال بندر دے وعدہ دیا چاچے جائی بی بی آدھیا ماں دی چادر لئی وینیا دوں پتنہ دے چولے لئی وینیا سیدی آوال آدھیا شالہ چادر پاچ پوی
اللہ لعنت اللہ ظالمین. میرے مولا جو مومن میں بسم اللہ کراں, جو مومن بیمارن شفا کاملہ عطا فرما. ٹریا وے ویر زینب دا وطن کنو اج ملک را کے ٹریا وے ماتم کرنا ویر جڑی دا وطن کنو اج ملک را کے جڑے دھیال بیٹھے وہ کنجیاں دتیاں تھی سورا نو سیاد مسافر تاک ولا ماتم حسین. سب مجمع سے گزارش.